تو تي فوڪس ڪيان. يار مون کي شعر ڪو ياد ڪونه ٿو اچي. اردو جون ڪي ٻه لائينون ياد هجن اهي ئي کڻي ٻڌاء. ٻه لائينون. آج ڪل رسم هي نڀاني هي. ها. آج ڪل رسم هي نڀاني هي. آئو ايڪ سيلفي بناني هي. واه واه. اتني بوڙهي ڀي هم نهين دونو. ها. اتني بوڙهي ڀي هم نهين دونو. ها. آزمائو جو دل ۾ ٺاني هي. زماني ساز ٿي جيئان جيئان ڇو. ۽ حياتيء کان ڳري آهي غلامي. حياتيء کان ڳري آهي غلامي. نه لاهيان طوق ڳاٽي تان جيئان ڇو. مڌوشالا عبادت گاهه سمجهان. مڌوشالا عبادت گاهه سمجهان. عبادت گاهه ۾ وڦلان جيئان ڇو. مڌوشالا عبادت گاهه سمجهان. عبادت گاهه ۾ وڦلان جيئان ڇو. سموري دلنشين دنيا تياڳي. سموري دلنشين دنيا تياڳي. خدا توکي پري پايان جيئان ڇو. سموري دلنشين دنيا تياڳي. خدا توکي پري پايان جيئان ڇو. ڏکويل ڏيهه موسيٰ کي سڏي ٿو ۽ مان فرعون ٿي بيهان جيئان ڇو. مان پنهنجي ذات ۾ آهيان بلاول کڻان هٿ هيل گهاڻي تان جيئان ڇو. حياتيء کان ڳري آهي غلامي نه لاهيان طوق ڳاٽي تان جيئان ڇو. شراب تي بندش پئي هئي. معنيٰ اردو جو. اردو جو. ها. ۽ پوء جڏهن بندش کلي هئي ته پوء مون اتي هڪ غزل لکيو. اهو مون کي حافظي ۾ نٿو اچي. ۽ ان ۾ هڪڙي معنيٰ جمالياتي شعر هو هڪڙو معنيٰ اهو پنهنجي زال جي حوالي سان. ها. ته وو ميري آني سي پهلي هي سچ ڪي بيٺي هي. ها ها مون کي وو ميري آني سي پهلي هي سچ ڪي بيٺي هي اسي ڀي خوب پتا هي شراب ملتي هي. واه واه. وو وري ان ۾ هو ته وو رهنمائي مذاهب ڀي آج سوچين گي وو رهنمائي مذاهب ڀي آج سوچين گي سڀي ڪا ايڪ خدا هي شراب ملتي. ها ڪو شعر ٻڌاء ڀلا. ڪيترو دردناڪ پل آهي. آدمي پاڻ کان ڊنل آهي. هر گليء ۾ نچي نراسائي. هر گليء ۾ بٺو اجل آهي. پوپٽن جا پساهه پورا هن ۽ گلابن جي دل ٽٽل آهي. آ ته تصوير امن جي جوڙيون، امن تنهنجو اگر ڏٺل آهي. لوڪ جو ڌيان پيو ٿو ڇڪرائي، لوڪ جو ڌيان پيو ٿو ڇڪرائي، ڪير هي درد ۾ ٻڏل آهي. لوڪ جو ڌيان پيو ٿو ڇڪرائي. ڪير هي درد ۾ ٻڏل آهي. ماڻهپي جو ڪوي اٿئي ميڪش. ماڻهپو ئي سندس غزل آهي. ماڻهپي جو ڪوي اٿئي ميڪش. ماڻهپو ئي سندس غزل آهي. ڪيترو دردناڪ پل آهي. آدمي پاڻ کان ڊنل آهي. واه واه واه. دو نگاهون ڪا کيل ديکا هي. سرد آهون ڪا کيل ديکا هي. ڪتني پيادي هين گاڙيان تڪتي. شاهه راهون ڪا کيل ديکا هي. ڇا چيو؟ چيم ته منهنجو گلاس چڱو آهي ٿورو اڄڪلهه معاملا خراب ٿا هلن. سگريٽ به شاعر آهن هي شاعر آهن هي هيئن ٿا ڪن هي هيئن ٿا ڪن. نه پر تون ٻين جي پاران ڇو ٿو ڳالهائين تون پنهنجي ڳالهه ڪر بس.